ህዝቢ ብዙሕ ነገር ክሰርዩ ኣዴታትና ብዙሕ ሰፍሪ ሌላ ልና ዘሎ ንባዕልና ማለት እዩ ልዋም ታቂት እልልታ ጌታት ታቂት ናይ ዝሓለፈ 10,000 ብስም ልዋም ሂቦምና ነይሮም እሱ ገናውን ተስፋ እንኳን እንተሃለወና ክንውስቕ እንተኾና ነገር ግን ነዚ መበገሲ ኾነና 10,000 ሒብናኩም ኣለና ኢሎምና ኣለዉ ታቂት እልልታ ተንወረቐት ናይ ተሓትም ትወን ላዕሊ ዘይብዎን አቶ ሐዱሽ ታደለ $500 ይቦምና ኣለዉ ታቂት حراي ودون بنفسي يا بوي كشنبي أتو دسال عندهم حدا $1,000,000 سوداني بنالو تاقعيد أبصحي زلهم نتصلال كتاعتو تغليهم بزي እተው ጸገም ይሁን حراي داود أنا لنا معلي كهنات قسيس ساميل كان يدلو عبدوسهم تحمص لو عبدوسهم ترى يزغون تزلو جزي خاطر تقاملوا من أنت حدا 10 دقائق ما قدر يتحمصهم زغونهم مدرك دنوهم قبل كهنات نحلعينا وعلكم الحمد لله كما نقول نزل مرأي نزل مامزي يوسف مرأي أتصدحون قوم زكبرهم لا ودا ክርስቶስን ቅዱስ ፈቃዱ ይሁንና እንኳን አገዝኩም አርአያና እግዚአብሔር አምላክ እቲ ትምህርቲ ተዋሂዱ ኣብ ልብና ስለ ዝሓደረ ኣብ ልብና ሓዲሩ ድማ ፍሩይ ርእስ ስለ ዘሎ ሰሚዕኩም ኣብ ልብኩም ሓዲርኩም بوحدن بوزحن ذهبكم እግዚአብሔር አምላክ ኣብ ዓንዲ ወርቂ ይጽሐፈልኩም ናይ ደና ቅዱስ ድንግል ማርያም በረኸታ ረድኤታ ይሕድረልኩም እግዚአብሔር ይሕድረልና ካብ ምስማዕ መርአዩ ትማል ሓደ መንእሰይ እንታይ በሊ ገና ነዚ ቤተ ክርስቲያን ዘይረአ ልቢ ኮይኑ ኣቦይ ቀሺ በን ኣብየት እዛን ማርያም ቤተ ክርስቲያን ሓዳስ ደና ዘላ ብለኒ أنا كابي كم جل هنا يفكر يزور له هنا جاش هيدا. سلزي بعين حامر عين. بمسكار سلزو خلي كابت بمسمع باكل أذكر بعنا دينا قدس الماريان عم تاو بعال نزبيت كريستيان زي عم تاوي سيحكم جلو المرأين ريخون ገንዘብኩም ከተወፊውን ከምዚ ኣብ ቅዱሳት መፅሓፍትና ዘሎ እቲ ክህብ ዝደልው እሞ ዘይብሉ ልሕጋ ኮይኑ ኢሉ እግዚአብሔር አምላክ ተቀበለሉ ከርቲ ዝሃበገረሉ ኢሎ እሞ እቶም ዝሃብኩም ኣብ ዓንዲ ወርቂ ይፅሓፈልኩም እግዚአብሔር እቶም ክንህብ ዘለና ንእዋኑ ግዜና ድማ እግዚአብሔር አምላክ ከም ዝሃብና ይቁፀረልና ኣብ ዓንዲ ወርቂ ይፅሓፈልና እግዚአብሔር ስለዚ እዚ ቤተክርስቲያን ሕጂ ናብ ፍፃም ገፁ ይኸድ ስለዘሎ በዚ ዝሰርሐ ገንዘብ ድማ ዝሰርሐ
ተካፈሉ ንሰማዕሉ ዛዚቡ ኣመመረቱ ብሓባር ዝጎደለኩም ብዙሕ ከም ዘሎ እናፈለጥኩም ብዙሕ ገበርቲ ኣብዝኾንኩም ገይሮም ግን ክገልፅኩም ፀኒሖም እዩ ኣነ ብዙሕ ግዜ ከም ባህሪ ናይ ሰብ ዝጎደሎ እምበር ናይ ሰብ ዝገብሮ ምግባር ኣይፈልጥን ምናልባት ክትርብሉለይ ማለት እዩ ኣቦይ ቀሺ ከዓ ብባህሪኦም ሰብ ዝጎደሎ እምበር
Aray, awakan na kanat kung sigalan ang mahbarka. Natin. Awa. Kahasil ko meron ko magwara. Macam iyo ko mo lang sa mahabasi. Dahambalo wa. Mahabar tayo ni Mariam tayo ko na ayuhon. Aray. Hey, kulo ka Mariam. Takot. Ni Mariam mo hamis na $1 rin lo ka. ናይ ባዓቂ ጉልቦቶምን ገንዘቦምን የገልግሉና ኣለዉ እግዚኣብሔር ሃበልና የኸሜልና ኣቦና ካብ ታሕቲ ናይ ባዓቂ ገና በረኸት ፍልፍል ኢሉ ኣሎ ውሑድ ዘይኮነ ካብ ብዙሕ እሞ ብሕጂ ዝመፃና ስለ ዘሎ ክነንብብ ግን ኣዴታት ኣቦታት ጣቕዒት ኣዴታት ከዓ እልልታ ጠሚዮን ዲኽን ምናልባት እኮ ሓጎስ ሓደ ጊዜ ሓጎስ እኮ ኣየጥኒ እዩ ዘይተሓጎሰ እንተሉ ጥራይ ሕጂ ክድቅስ ዝኽእል ወይ ክጠምእ ዝኽእል ወይ ክስልችዎ ድኽእል ዘይተሓጎሰ እንተሉ እምበር ዝተሓጎሰ እንተሎ ጥሜትን ፅምን ኣይስምዖን እዩ ስለዚ ዲናር በረኸት ኣብ ታሕቲ ኮይኑ $5,000 ይብና ኣሎ ማህበር ባታ ማርያም ዓዲ ሸረፎቶ $500 ፍጹም ሃብታብ $100 ልቻ ሚካኤለ $100 ኣብ ታሕቲ ዘለዋ ወረቐት ኣምፃኣቡልና ዓረብ ገለ ዝፍትል ማለት ዝፍትል ዘይኮነስ ዝዛረብ ከረድእ ዝኽእል ማለት እዩ ዋ عرب كل شيء فتن متهات زرقالنا متهات كبيت كريستيان ናይ ግብጽ ይመጽዩ ካብዝና ናይ ምንኩሞ አምሳና ያለው ጊዜ ተጋይዞ ቤተ ክርስቲያን አምሳና ይዘገልግል ነው ምስጋና ጽድቅ አቢል ለተዓረብ ማለት ነው ከምዘና ክስታይ ኮንስ ናይ ሸቀጥ ላይ ኮንስ ዋይ ታህዲላን ولا أخنينا عرب جيروسي نتعامل يزورون نادي حوي مثلا النادي حدث العالم هذا الراي عند مسكل كدانة $300 تاقعيت إلتا الراي إزوم أبو نابز مدرخ مزلو بتصاوي مولو بيترو نايز بيتا كريستيان زهونا لأنقا تاقعيت إلتا ኦርቶዶክስ እንደላሆንጋ ኩሉ ጊዜ ብሱትን ሕጉስን ኢኻ ከበይ ይመፅእ ሓጋዚ ኣይትርየን ኢኻ ስለዚ ሙሉእ ቤትሮ ናይ ቤተ ክርስቲያን ዝሃቡናዮም ንዖም ንምምስጋና እታ ዓረብ ኢልና ክንዛረብ ፀናሕና እሞ ንዖም ተስግዱ أخونا متعب زمن طويل قاعد معانا اتفقت مريم العذراء تبعثت 10 سنة قاعد معانا وكل يوم ترك من الكنيسة حتى كمان نشكرك اديتنا تبرعت اللباس بتاع شبابات عشان كده احنا نشكرك باسم مريم العذراء باسم كنيسة الهولوس في جوا نشكرك كثير ربنا يباركك ويبارك لك كثير
والرسالة دي توصل لنا لكنيسة سانت جرجس بتاع إيجيل أرثوذكس. نحن نشكرك كثير، نشكرك كثير. أنت وريتنا إحنا الأطفال قاعدين سوا والكنيسة واحدة بتاع إريتريا وبتاع مصر. عشان كده أنت وريتنا الأطفال، نشكرك كثير. شكرا له. آمين. هلبا داغيت. وأيضا شكرا للعمتين كمان ندي فرصة. وطبعا كلنا عندنا أم واحدة. We have one mother. Our mother is Saint Mary. Therefore, we are one son. called Saint Mary. احنا كلنا اخوات. احنا كلنا اولاد سان ماري العذراء مريم. وطبعا العذراء مريم كل واحد بيصلي عذراء مريم بتسمع كلامه. نشكر ربنا كبير. بقى عندنا كنيسة كبير لسان ماري. الكنيسة دي بتعمل كرازة ما لكل أريتريا ولا أثيوبيا. نفسنا كمان تعملوا كرازة للجنوبيين. عايزين الجنوبيين يدخلوا هنا الكنيسة. راح من فضلكم اعملوا صلوات زي ما العدد كبير كده من أريتريا أو أثيوبيا أو مصريين بيجوا هنا. نفسنا جنوبيين يدخلوا ويكونوا أرثوذكس. ربنا يبارك باسم القديسة مريم. آمين. سيد لما قال له قدس نقل مريم بعد ما حسن صلوات تصحنا. ስለዚህ نحن حنتينا الطلبة ነገር የለም ካብዚ ቀጥልናኻ ነዞም ዓዲ ኣእሚና ኣብዚ ከማና ኣመንቲ ኮይኖም ንኽነብሩ እግዚአብሔር ይደግፈና ንውሃ ንሰዓረሉ ዝብለና ዘሎ ንሓውና ብድጋሚ ነመስግኖ። هراي ናይ ብሓቂ ወቅቶኹም የብዛሓዮ እናበለት ቅድስቲ ቤተ ክርስቲያን ምናልባት ኣብዚ ውሽጢ ስለ ዘለና ኣብ ደገ ከዓ ኣብ ፀሓይ ወይ ድማ ፅቡቕ መቆሚ ኮፍ መበሊ ስለ ዘይረኸብና ምናልባት ሕጂ እቲ ግዜ እናኣኸለና ከይድዩ ቁሩብ ግዜያት ኣለዉ የሕዋትና በዚኦም ኣለዉ ንዖም ሰሚዕና ብድሕሪኡ መደብና እናፃፈፍና ከይድና ነገር ግን ተወዲዩ ማለት ኣይኮነን። ክቡራን ህዝበ እግዚአብሔር ቅድስት ቤተ ክርስቲያን ኮሚቴ ህንፃ ትብል ኦፊስ ከፊታ ወትሩ ኣብታ ፊት ኣንፈት ናብ ቅድስት ቤተ ክርስቲያን ክንኣቱ ከለና ቤት ፅሕፈት ከፊታልና መፅዓ ይኹን ካሽ ክንከፍል እንደሊ ይኹን ወትሩ ኦፊስና ክፉት ይብሉ ኣለዉ እሞ ሕጂ ናብዞም ኣሕዋት ሕልፍ ከብለኩም ናይ ብሓቂ ብጉሩብ ኮይኖም ነዛ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንምምዕባል ንምውቃብ ንምጥባቕ ኢሎም ብቴሌፎን ኮነ ብምትሕብባር ብሕውነት ብዕርክነት ብኩሉ ነገር ዝተሓባብሩና ዘለዉ ናይ ብሓቂ ብስም ቅድስቲ ቤተ ክርስቲያን ኣብ እትኸድዎን ኣብ ስራሕኩምን ኣገልግሎትኩምን ኣሳልጦ ይሃብኩም ትብለኩም ኣላ ቅድስቲ ቤተ ክርስቲያን። ብዓብዪ እውን ኣቦና ስለ ዘለዉ በረከቶምን ጸሎቶምን ክትፅበይና أديتك ولا مستودت حنت جريكان سوات مسينا ولا تنديت من كود الله غريب يمو مستودت كنزياتين كنكو تزعبي تسفاين على خبرات أديتك أبتعت زلهم تنور غاطم لعندي يبون تحبس ما هقدر أيدي يكون هزارا كأي خيري نزحبس جل قالات ونكون ردي كبل خيري مالك رزق زغنا قالات تسفاس سنة مراد زي قالات ونصب بيناكو جرزل ترى كنا نصب ما مايك بسكان زلها يمسكن اسكا حدا حافظك زتحبس أنت ولا يمسكن زتحبس أي تحبسنا لنا كلهم بحنسا حقيتهم الفريحة تاني عليه اسكا حدا نزيز وعلى زمسكن
ተሓጊሰ ዝብል ألفا جنرال تريدينج لا جبر برهان عند مالتي أبز حلفة 10,000 دولار لو مدمر هو وايد سأنو 10,000 دولار تغلى 10,000 دولار تاريخ نتا بكامو مالك إذا تتقينا لنا تصفى نجبر برقص كاتا تتقينا لنا تسترفت صباح صباح تسعد مهانو رديو توم زي سمعوا مهانو فلوتيو وتوم زي نتعناو كننص مهانا ردو سلزغنة كلها بعقل بمتأن تقبر كايو يتزبلت سمو أجي ناب أقام مودة أنا أيو زلوم معتي ناب بيت كريستيان زفاسا سكنزب ناب بيت كريستيان زقاتو بمبسعان بكاشن كا بحاونا ناي كبل فاينانس حيلافي ناي زي كبل هنسا أطولوان كتوم بوابي لهم كرناي دلتنا يوتو كنفلت صنينا نسمع معناته أبعو بعيلكان نرتقى تعاكس لكن سنحهم سنة جاي يفتح كل جزء هذا استمسكنا لفوق مبارك كذي قوة السنة ويكا من ساعات زر السنة استقبلنا يوم بترى جنزب بدولار حمشتن شحن 280 شحن بباوند 9,240 شحن 290 شحن بتغلى مبتعة زعتو حواتناها 5,8 شحن بتغلى 7,600 شحن بجمع الرأي بكاش تقبلنا يا خمير كلنا عبزا طلال زود أول مالتين 5 شحن 280 شحن دولار تاقيت إللتا بباوند بقى أبطلال بستعكبه 9,140 شحن 290 شحن تاقيت بمن ساعة زلو 5,990 شحن 5,990 شحن دولار 5,990 شحن دولار أو حدا ساعة كل أواتي ስለዚህ አጠቃላይ ከባቢ 600 ሺህ ዶላር በዚህ ሰዓት እዚህ አኪብና ለና ወይ ከዓ ሒዝና ለና ማለት እዩ መጽሓፍ ንዝበፅሓና ኻሽን ምስ ዘሎ ናይ መብፅዓ ኩሉ ናይ ባሓቂ ሊቀ ማእምራን ኣይኮነን ተሲኦም ክዛረቡ ሕጂ ዋላ ኮፍ ኢሎም ክዛረቡ ኣይክእሉን እዮም ምክንያቱ ከባቢ 600,000 ዶላር ዝኣክል ኣብ ውሽጢ ሰዓት ተውፁ ትኽእሉ ምእመናንን ኣቦታትን ኣዴታትን ስለ ዝሰኣሩ ዝረኣዩ ተሰዓይረ ኩሉ ድሕራ ይብሉ ዝኾኑ ዳኸይ እልልታ حريزاناي كستاي ناي مبتنا كاش زاتو بدولار 5,280 كاش زاتو بدولار بباوند خا 9,294 باوند ازي كاش زاتو بمبصع زمصا دما 5,992 دولار 5,992 دولار بباوند دما 5,325 وشحن 5.5 بهايمانوتكم بقولوا نجار يقنعهم أبوتاتنا بأهاتكم كوريعهم كبرت هذا تاقيت تلتا موصل تار غلاهم قدست ماريان أديس 50 باوند نيرون تركيا 100 دولار تمسجن 300 دولار 100 باوند تاقيت تلتا ኤደን 200 ዶላር ፍጹም ገብረአብ 100 ዶላር ጓል መዓሽ 30,000 ፓውንድ ጣቂት እልልታ
ሓደ ገባር ሰናይ 200 ዶላር ሓደ ገባር ሰናይ 300 ዶላር እምበኣር ኣብዚ ተበፂሑስ ዳርጋ ተፈፂሙ ማለት እዩ ብምባል ኣዴታትና ከዓ ሳባ ደብረፅዮን 10 ሕምባሻን 2 ጀሪካን ስዋን ሒዘ ክመፅእ ናብ ቤተክርስትያን ትብል ኣላ ታበይ ተልታ ምክንያቱ ድሕሪ ዝኩሉ ገንዘብ ምውፅኡ መፈፀምቱ ጥራይ እዩ ተሪፍላ ዘሎ እሞ ኣነ እውን ካብ ኣዴ ሓመቕኔት ምባል ምስጋና ኣሰፋ 4 ጀሪካን ስዋ ታበይ ተልታ حراي نبوتات قرب سلزلون قنايم مدبنا عم نعطاويو أبونا صلوت قولنا كلنا الراي كما يوعدكم زي قبل زو على بقالا زقلة سايقونا أبوتاكنا بصلوت زازمو مالتي حجيكن داينا كنبل إذا حجي كن هانسا جميرنا بسحنا درنا بكسيان عن زابي بكسيان هانسا زقدسو لو معتي إجابير يباسن أنا زدنا زيادة الله يجعلكم ويتكالكم ويؤتوا حق النجر صبوسا معنا بنا ماني الراي دحان زيادة الله إللتانا يقبل لنا حق النجر زم بيت كريستيان تسحوا أقل تلوا إيماني زم غرزي ومخانين عفت لكم نايول كسبات ريكون سنايمود عدي عزيز لكم يماني جاهير عملاك زوجل كلكم ورهم يعني يلنا سلازي جاهير عملاك كل سمعنا يقبلنا ذهبنا يقبلنا وكاعيدنا استبوا كل في الدين عملاك ونا يقبلنا وكاعيدنا استبوا كل في الدين عملاك مرهن مثل ومستقبل سندرا في بيت الكريستيان مسوعة الأدانيات أسرات أخذت تدري ومستقبل سندرا في بيت الكريستيان مسوعة الأدانيات أسرات أخذت تذكار ذهبنا هبت السماء هبكم جاهير أملاك زرعلكم يتكالكم اسكن دربن قري هبكم جاهير أملاك الله دين ورحمة الله كريسما بآخر إيمان بس حي سلام أبو الول بس كده ستر على جزتنا على من وراء تمناك مقسم أذكر وحدر وترجيرها تمن يمنا كلكم إرزي زينا على دورنا مستثمر بزيو حالنا روبي عمرو زهر فين حالنا زين استلنا نزلنا على أمركم أبو مدرنا ودينا كم مرجع مدبرينا مو
ኩላህና እቶም ብጸሎት ንኽእል ብጸሎት ጌርና እግዚኣብሔር ብፍቕሪ ሓደ ገይሮምና ክኸዱ ዝኽእሉ ምእመናን ክንመርፅ ምእንቲ ከምኡ ድማ ቤተ ክህነት ምእንቲ ክንመርፅ ብጸሎት ነቕንቅን ራእይ ዘለዎም ቤተ ክርስቲያን ከገልግሉ ዝኽእሉ ዝኣመናሎም ብኻልእ ነገር ብፈልጤ ብኻልእ በዓሌት ብኣውራጃ ብኻልእ ዘይኮነ ቤተ ክርስቲያን ከገልግሉ ይኽእሉ እዮም ክጠቕሙና ይኽእሉ እዮም ንኣምላኽ ክኾኑ ይኽእሉ እዮም ኢልና ኣብ ልብና ሒዝና ምስ ኣምላኽና ተማኺርና ክንመጽእ በዛ ኣጋጣሚ ሓደራ ንብል እቲ ምርጫ ጽቡቕ ዝገብሮ ኣብ ቅድሚ ኣቦታትና ብምዃኑ እዩ ኣቦታትና ኣብ ዘለዎ ናይ በረኸት ምርጫ ክኸውን ምዃኑ ተስፋ ንገብር እዚ ንኡስ ሃገረ ስብከት ድማ ነቲ ምርጫ ብሕጊ ቃል ኣዋዲ ብመምርሒ ቃል ኣዋዲ ተመሪሑ ነቲ ምርጫ ካይዶ ምዃኑ ከዓ በዛ ኣጋጣሚ ከነዘኻኽር ንፈቱ እግዚአብሔር ናይ ዝመጽእ ዘሎ ሰንበት ይግበረና الرأي هو الذي يعبر كلهم قدست بيت ክርስቲያን ሳላማው ተሳአየለ كل ነገር ተዳሪሎ